بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هالكني وعويس قبل شدة هدي أذكر عصبة القناة كن سبسكرايب وحيل اللي يشترون بيسووا الراعي. إن هالكن واحد نطرت نكون قبنا هنا لبعض النبض الأحمرية وقلتي يرهوامو. إن بدن بي سيتشينو اللي يدي أنا جاف سومالي كنا قانية أنا جاف بلايا ما أنت لك البحية. فرد الله يسوي محل سكع فاني نكون واقعان نكون عبد النصر عبد الناصر كسر وياه ما كل بدينه. ودونه ودودي سوما. tartanku adag yahay maanta waa la ishayaa een waxa su'aasha koobad go'aan baan ku bilaabaya go'aan een damerta markaad ka xeynaysaan maxaa dhahdaan idinku dhaqan ka rewama markay karatada saarantaa haa ay saarantay la iriyo naq naq anana inta usku dhufanay way karatay la booda naq anana naq ma dhahdaan haa alaale waa runtii een hay adigana maxaa dhahdaan subhanaka waxa ku jiraad wax leeyahay maxaa dhahdaan way ka jiraan wax ka jiraan ma balaayo wa dhaqan koodi waxa la dhahdaa horta marka la kaxaynayo hag baa la dhahaa hag baa la marka la kaxaynayo naq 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 meesha ma ay wax suweeyaan ana naq aan hada isku dhufano kreatada markay saaran tahay waa waamo dhanba laga yaqaan waamo dhanba laga yaqaan galtida maxay dhahan warada meerta hag baa la marka la kaxay marka la eriyeen waxa la dhahaa kir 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 baa la yidhan marka la eriyeen kir ana waraabahan dhahnaade marka wax la kaco kir waraabahan dhahna okay su'aashaas waa baraaj oo isgar dhacay labadaan nin ee nina muuna raynin nina ee maad kharay sad kharay kharay tan waran soo naq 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 waayay waxa waayay waran naq lahjad waayay maxaa saay ay ku tahay waa saxay tiisa ma sayar u dhowba ana ku dhowba dhow yar dhowayni saxanta in saxanta naq adi shuk iyo kirbad kala garanaalay laba kumaan weydin hal ereyba ku weydin kana ereyba ku soo koob ana laba ereyba kala qaysa hag baa la dhaabash kol kala kaxaynayaan ka wada hag baa la hag baa la okay marka la joojinayo maxaa la marka kareetada in waad iridi waad iridoo naq wad qaaday mugta marka la joojinayo bas sana bas garrefs li gariyo hadma da gibi bakin la bas bakin bakin li gariyo adigan ana waxna shub baan dhahnaa wa istaag amal shub baad dhahdaa shub leeda dhahnaa ana galeeda oo man baraa marta loo qamidi tan ما قليدي يا رجل قليدي تاسع معنا أنا سبحانك يا رب تاسع كله تاسع شكرًا لك تاسع كله أنا أوكي أنا في سما ما أنا عارفين إيش هالدي العوض نكنا قولي استي أفسو مالك ده بس بافي عم بكل رامك بس ماشي مع الروح بس وابي بس بقى رام بوشة لو قال تشوف رام بوشة بناك بس هذا الشيء ده إسكت ضد كان سوكر بحنا سؤال شو صدحات بنوجد بيناء وجيلة جيلة رواه ما أدبل ولا طلب مننا salaad ka tifi andi magila waan garanay geel waan garanay soo haddii kala dheer geel uga weyn geel uga een geela ninkana ku bilaabaya ah awrku marka uu waa kan ninkii uu qooqiyay baashii uu riday maxaa la awrku ha walaabana ah awrku ma ku qooqiyay ah walaabana uu kala baha anu hal uu tiridaan ka leeyahay kasoo wuxuu soo rido wuxuu soo rido ma magacis laga raba baashii soo rido hal doob aan maqanaanay doob ah awrku doobiyaa doobiyaa ay idinka maxaad dhahdaan tooba yaa baasha ma ku soo riday tooba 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 oo gududuna inta soo baxay wiin tooba la tooba nana ay tooba nana ah okay ka aan wax ridina dilen minna waxa soo riday minna wax ma ridin inta inaa barra subbad u hayo halkana barri barra inta qumaha barra u buuxinaa bas u dhalay oo monka ya barri kaas waxaan dhahnaa ka waxaan dhahnaa oo toobad soo ridin u gorayna ana ya goray goray baad dhahdaa gorayna ana oo cilna hadu cilna qurux soo bixinayo ha gorayna ana kaas oo waxba ka imanin waxba ka imanayo inta qurku u bixsamay cilnay ay kan ridayna toobaan dhahnaa anagu adigaa maxaad ka ridayna maad wax saxo tan aan wuxuu af Soomaaliga ku soo yar dhawaaday jirta goray baa laakiin korkaana waxaan ku sii daraadnaa yartana waxaan ku sii dinay goray cil weeyaan goray cila ah oo ka ومرتي عيل ما قدرت ها عيل ما قدرت مع عيل لو عيل ما معني باش سو ضافل او مرتي وعبر ياهم انك عيل ما تدها ما اه غرو ما انا نايه توبه وحنا قسيه حكم درت ما حبكم دران اي باش سو ضافل او غرو عيل كنت وحنا قسيه انا وحنا نامك جيتك كخري او قوقين جيله لغا ريبه اي وخري هي اه او ديده ماشن او كو قبا ديده ديده اه باش انك او ممدو gadaala dadada samku qabo dadada roob aan ku sheeg walaal dadada waxa la dhahaa roob ku daa ma marka dibi baa dhahaa marka baxashaas dibi ah wasaqda aw kuma horta isku dhigi laakiin ah dibi iyo dad laakiin dadada waxa la dhahaa roob marka daa xagaayaha maartay ya dadada la dhahaa dibi dadu ku xagaayaa inta ay saxday dibi dadu xagaayaa dhahaa dadu tu sheegay tu shaas ka sheegay eh dibi dadu tu sheegay ba ayo ba
مرك واحد قال لي هذا هو حاجة بس شيء واحد أو تقنيب. والقصة بوي تاني يقول له. ما دبي بعد هذا سؤال. دبي بعد الله بعشرة. أنا واحد ضاري. دبي ماشين ماشين بعشرة مذكور. ماشين بعشرة مذكور. دبي وما أنا. أوكي ور ورتجيل سجيل رجيلة تقنيب معك هنيدي. واسكم الجيل واجيو. مرك سؤالها واحد كلام مرة إنسان هذاك صدق دبي بعد لأن كان أفرد يقول لي. سو كله يا وحبو قرمه هذا كله. هل دبي مكاره يا. كل كور مكرتها تقول دم سو قرمه. مو قرنه نكن. كونه شاقي، قريه هنا وشاقي، قريه مركو شاقي هذا كذا بشرتي، هذا قريه بالله، لكنه يسوي صحي، جيلا قالت أوبك، مركي قالت أوب طاي، إنه ولد بلد، لكنه أرجيسن ده إنك ربطه، ومركي هذا إنه، أي با أي، ها مركز، إذا كان وحده تقانا، كرت هذا وحده يقانا، والروام وحده يقانا، مركي ده كان كور مريم، هذا كور مرا، هذا كور مريم، ما دام أطلع حسيته. ها مرقوا نيكا دي غاري وانا مرة البهاش حاول حط قنان حط قنان ديك الا هذو كرتا يا هل وين يو هل دشه يا ما حط شي ربطها بايني حش قالنت وقالن وليت رمي الا غوسل ربط هذا غوسل ربط انا سي بانكو قرنا حش مركي قالنت هاي بقول هذين مش نروح عند بس غوسل غور ما حيتها ما دي واحد استاقه روح انا عايز غوسانه ما نروح تعال نروح ترى يا اردي راح فهنو مش اسك فداليو حش قالنت علامة مركزية. إيه ربطه. سبي شيء بس سبي المحلة دبضة. دبضة اسم. دبضة واي واي بورو. إيش صور؟ مركزية بيريسو. مركزية بيريسو. دبضة أي بلبل على علامة. بلبل على علامة. أنا محمد قانا بلبل. بلبل. مركزية سبي شيء أي بلبل ريسو. ويا بلار نسا. أي بلار نسا بلبل ما قانا. صح. مركزية أنت رحت أوبا هتان قرنينا. أوكي. مركزية إنسان سو أوبا هانت هاي بعو. ساتو أوبا هانت بلبل كاسان وقرنينا. بلبل. بلبل هذا. سويش مركب يربى أي سوير كبعض سوير كوسطة بلبل أنا هنا هي أديكنا هي عبد الناصر وياها عبد الناصر سكت كان مو مودينه سكت ده نيجي نتيسي تعال كتشوف نيجي كان مو مودا بير بحدي إنه ماشي يا يوم مرت تربك على تربك بحدي بلبل مكل وياها تعال شيء تعال شيء تعال شيء تي أكون مشغول وليه أول كوسطة إنه معاك هلا سال والله يرد يا كوسطة ماشي جور يبلبل يبولك عايز ماش ما ضد بس كوسطة أنا مركي هش ما ركتي هل ما هيا قارنت أي أوجب كتاعي ee wari maartay markuu u horeeyay maarta abaah ugu horeeyay tahay ayan wari la baheen wari la baheena ha ay waxa la qaa boris boris bala abaah inta magar idiga ma taqana abaah ma garan abaah waa markuu aw ku fadhiyo ku falaba lagu kala marsado oo ninka gali jirkan ugu toosinayo baash ha ta abaayna wala wari hayi ma taqana boris bala بورس بالا بورس ده انت ام بوشيغا سي ممكن انت اني انشي بلا سبيش انشي بورس تاس لو ورا تاس مكو بالا لكن بورس بورس بس ما كسميدا تي واو كلا دوبنا اي ود انا سؤال كان كويدينيا اي ويت غير وا لبا قيبات وا قيب من هي قيب ناغا قيب نديو يا قيب ناغا قيب تنمنكا مركا يرير يين مخالو يقانا قربا هو قانا قربا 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 ورتي والله ادا يغا سيك ربا غير اني ما كادر يرغي وما ود دحنا ويدي لي سما اي سي توس ويدي ويسكا دعنا ابا هلا كو شيف اي ويدي ادرسو
وأنا كل شيء غير سؤال مويدين زني كان ها مويدين تمرها يوم ير يوم بيلين وقت ير يوم بيلين وقت تمرك تمر تمرك قارن تير مرك أنا قارن وين مثلاً ناقوين عاطو تشرب بصر دقو درب بصر منكم أنتوا بالك أنتوا مالك ولا صوب محاوي حكي ربك محلها تفتف كده واحد من كذا واحد سعيد وربو تقعنا شو ديش هذا معلم واحد نقعد دمنا إليهن يو إيش هالبردي نقعد دمنا إليهن وقريه وقريه ها إيش هذا هذا أنا قلنا وياه هذا القريه قارن واقن استعمل أولي قد ما يرفي تعرفوا ما تعلي إيش وحصل ولا ذلية ما والله دمار كله أسكله دمار بس أسكله كله أسكله وقريه قريه وحلو استعمله ولا صار حتى قيله ملا قيله تملا ودمار كله إيش عارف واحد مني ذهين والله ولا سيا وروح أمانيو لا لا رسول مو قالوا قريه لا إيش أقدر دمار كله قريه أقوله واحد كله الله ما جرى أقوله ما برتش ذا وريا وروح قروي دي وروح قروي دي هذا هو قروي دي ورسقال دي بعيقر هو قو قروي أنا تاوى أنا تاوى وردي تاوى ما ينوى أنا وسقال دي توه شيء ويسي سقال وين تيجي توه سقال يا طبعا زين تيجي سلام أنا قدر ماي لا قدر مسك ما يا كوبي توه ماي سكهر كوبي توه ماي سقال يا طبعا ترتنك حيا أنا سوقني ما أنا كني كانوا قري كم واخلت به الصوت ياري أنا وطبعا أنا وطبعا لا بابا ضحى ورياه ما يعني كان هذا يعني كان هذا وكاري سؤال سؤال اسمه ماضي وكل صحي وكان قلنا هذا سؤال بعدك وحده حتى عبد الناصر مسكك ما كان يمكن نمرلك قال لكن بلا هذه لفتك فرصتك لا بسيرنا فرصتك لا بسيرنا ما يا فرصتك لا بسيرنا أو أسبوع عظم بقى الصوت ياري هاي نعم أوكي مركب جيلة جيلة هذا سكك صلاة مننا مركب واحد ربنا مهما هذا نقولنا مهما روامو أدو مهما هن قلتيدونا ويش شكتانو قاربا وانو قبينا أي واحدة واحد ربا مركا واحد شكتان لما مهما هو وحال لي يري خبسيه هالبا لسيستا خبسيه مو هالبا لسيستا هالبا لسيستا وكو أي وحاك الله لها نما شقيسن شاه معبو نما شقيسن شاه معبو شاه معبو والله بما مهما هوض وكلو هاي قوان سكدعي وحال لي يري هبلا وانك قرانا ليري عيبنا ما امانا ما هبلا وانك قرانا عيبنا ما امانا ما وروينا تي سبك عرضا ايه طلبات طلبات حلا ايه بعده برور تابه لقر هدا ايه نفك بحل مكودة او قايلة ايه وادك اردك رتا مكو وارو هدو بقايلة نينا لقم ايه والله ورد انا يمعد توي غانا بعده برور تي بعده برور تي برور تي قبضنا قايلة سو هاي نواقض بحل لقر هدا صح ماما ما شاء الله تدخل هرمو سك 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 ماما في عوي ماما تدخل ما هيسيده صدح بلا صلبة أفر بلا صدح ودي أنا وريا أكو صرت ماما هي وقعد بعنسين لا بدي يتو لا بعض لكن والله أنا قرني يا والله أنا قرني قدر يا لا بكره ما يا لا بكره ما تقول رئيسة عندنا لا بكره لقاسو جيا ماما هذا كلام وها ويندي وين هذا كوف صدق بس يكتب هي سودة لا بعض كبر ما سودة آه وحي الاسكوغي انت عنان كان عيمه كانت ايدها وحي الاسكوغي الاسكوغي الا والويشي والويشي مكتا اه انت عنان كان عيمه كانت ها اللي واد فاهمك انت قد ما فاهمك ها هذا اسمك تشيدين اللي بدك تروح ويس اوغين باي ورتي هيا تكلمنا قرت لقم ابليس هذا قرت هذه الاولى ما لقم ابليس لقم ابليس سايت هاي لو قاطه لا برفيا باش لا اللي هلعي قرت لقم ابليس روا مو هذا ترى هي كسبت سكك يا الله هل بقولهم؟ ريس ننس أماني وريس نوكتي ننس أماني وريس نوكتي نن يري ما حيسو كان وكم هذا؟ ننس فالي ريس نوكتي طالع طاي وكم هذا؟ وكم زاي؟ ريس كريس كارين وكوشة سكع والله وردي والله ورا طبعا دي عود كوا جايبين زاي طبعا ذكيه طبعا دي يسيت دي كلي والله والله سيا قلتي ولا قلتي قلت بخبخ يا فان اللي وريه بترت المين الجيم وانا سوي نفكر هذا الجيم المقلة يسكوت أوكي ما هو هذا طلع صحي صح وتحت نبعها كل شيء
ما فهمت واحد ملاين يا حتى ما هي وقت كذا رئيس حاجة ما قدر ما ماذا قدر يا قدر قدر يا قدر هي هي وعي كسع هل ماما معنى يا كسع لا ها حتى وريا ما جروين سأكو بلابي ما حكوا صدق بلابي هي بلابي سأكو بلابي وريا وريا هل ماما شك هل ماما بس هل ماما بس يا وحالي يدي أنا ماما بروحها هاي روح كسيه ولا شاء لكن روح كوشة يا جماعة روح كسيه ولا شاء لكن روح كوشة لكن روح كوشة يا جماعة أنا توسيو أنت توسيو السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أي. قوان شرف. قول محي.